العالمین۔ History maker Balochi. سید ءِ زندگی ءَ ما گوشگ ءَ اتاں کہ گم چنائی دوست بیتا و بازیں جیڑہ ءَ چہ پد بھی بے امیت یا ناامیت نہ بیتا۔ بلے چونکہ آئی ءِ سئے آپریشن بیگ ءَ چہ پد درد ءِ انچیں عذابی ءِ تہا گوستہ، یک رندے بارن ءَ ہاسپٹل ءَ شپا کہ درائیں اسٹاف واب کپی، خودکشی کنگ ءِ کوشش کن۔ آئی ءِ باز یک اہمیں گلگدارے آئی ءِ لوگ بانک ءِ است انت۔ آئی ءَ لازم بوان ءَ۔ ماہتاک بلوچی سید نمبر کہ صبا دشتیاری صاحب ءَ رد و بند داتا، آئی تہا مان انت اور اے کتابانی تہا سکیں اہمیں ارزشتی ایں۔ آئی یک دو گپ جناں، پدا شما سرپد بے نی من خیال اوٹائینگ آیاں۔ چونکہ آ خودکشی کنگ ءِ جہد کسے کن، آئی توکا ڈاکٹر ذکر لے کئے بیتا تو آ شرکے داری کشتا چاہیے۔ پرچہ گولیانی سرا بھی درد کم بہ بنت۔ پدا کہ سور کنگا چہ پد، اے وڑیں ارمان بھی آئی کرا نہ بیتا، گواری گوشگا چہ پد سیر کن کراچی ءَ۔ تو اودا اے چک کہ پیداک باں، آ وتی لوگ بانک ءَ گوشی کہ یک وقتے منی کرا موسم اے بیتگ کہ زندگی ہلاس بہ بیت۔ نی کہ من زندگی نزیک ءَ روگا، زندگی منا نہ لوٹیت۔ اے چک کہ پیداک، پرچا کہ آخری وقت ءَ ایک مردمے انگا ہستی تاریخ ءِ تہا کہ سید ءِ بارہ ءَ شریں گپ جت کت کن، نادر شاہ عادل کہ نادراہ انت۔ خدا یہ صحت بدن، آ سید باز نزیک ءَ آئی ءَ دیستہ۔ آخری وہدا پدا اے ٹی بی ءِ نادراہی آئی ءِ درجہ، اے آئی ءِ نیمون بہ دومی رندا بر کے۔ تو آئی لوگ بانک گپ جت کہ زبان و ایشی کہ ریڈیو پاکستان 49 ءَ اے کہ نمدی نویسی ایں، مکتوب نگاری ایں، اے کہ مردم کاغد نوشتہ کن سید۔ مردم پسو آ زمانگ ءَ نہ، اے زمانگ ءَ مردم بلوچی نہ زاناں۔ آیاں جواب کسے اردو ءِ تہا داتا اور سید ءَ لکھتا کہ معذرت چاہتا ہوں کہ یہ زبان مجھے نہیں آتی۔ آئی سبب تعصب نہ بیتا۔ آئی سبب اے بیتا کہ ما بلوچی ءَ کسے نہ مردم نوشتہ بکناں، بلوچی ءَ را کسے ہیل بکناں۔ نی ایشی یک مثال ایشی کہ اوشی یک زمانگ ءَ کلاکوٹ یا وغیرہ مائی گواری لوگا روگا بے رکشہ سوار بے۔ مرچا مردم انگریزی باز کنا، آ زمانگ ءَ اردو ءِ حاکمی ءَ۔ تو ڈرائیور بلوچی بھی آئرے تے چک گون ما اوشی کہ تو وتی چکانی ما بلوچی ءَ چیا گپ کنگ ءَ ئے؟ تو گوشی، منی زبان من چون گپ مہ جناں؟ رکشہ داری گوشی، بدار، برو۔ آ جنین باز گوشی کہ ادا رکشہ رست، گوشی، نہ، یک مردمے منی زبان ءَ گوں اے ڈول کسے بکن۔ اے بچار یک انچیں عاشقی سلسلہ ایں، یک انچیں عشقی سلسلہ ایں کہ ایوکا گپا گوں بندوک نہ ایں، بلکہ بہینگا گوں بندوک ایں، وجودا گوں بندوک ایں کہ دوئیں نیما وتا ثابت کنگ ءَ ایں۔ واجد شاہ، آئی ءَ گوں دستبندی کنگ۔ سید ءِ بچ، سید ءِ چک۔ او اے ہما چک ایں، اے ہما چک ایں کہ ایشی بارہ ءَ ایشی مات ءَ گوشتا کہ سید ءِ کتاب ءَ کسے کہ چنڈی ایر کن، گڑا ما ہمیشی توکا اے بودشتا گندگ ءَ۔ بلے کہ سید ءِ جاور ما دیستا، ما وتی چکاں بلوچی ءِ نیمگ ءَ آیگ ءَ نہ۔ واجد شاہ۔ سجن ءَ چہ پیش ما درستیں آیوکیں مہمان کہ بلوچستان ءِ انچیں جاہاں چہ اتکاں کہ اودا ہوریں، ہاریں، بازیں بیماری ءِ آماچ ایں، بلے ہم آ سید ءِ حب ءَ اتکا وتا رسینتگ انت۔ بازیں کراچی ءَ چہ ہم اتکگ انت۔ واحد کامریڈ منی ہمراہ بیتگ، آئی ءِ منت وار۔ او اے درستاں چہ پیش ما گڈی ءَ نشتگیں مہمان واجہ سینیٹر ثناء بلوچ، واجہ واحد کامریڈ، واجہ ڈاکٹر علی دوست، ڈین فیکلٹی ءِ ڈاکٹر نصیب اللہ صاحب، میر حمل کلمتی، اور ڈاکٹر رحیم بخش مہر، اور مئے آپ ءِ وزیر واجہ لالا رشید ءَ وش اتک کناں۔ کہ آ دیوانا ساڑی انت۔ و دیما نشتگیں ہمینچو مہمان نشتگ ات، لہتیانی من ناما زاناں، لہتیانی نزاناں۔ یک پہ یکا من کسی ناما بگراں، اے شر نہ انت۔ دو کسا ناما بگراں، یک کسے نام اودا نندے نودربر جستے بگرے، باز مئے واسطہ بژن ءِ گپ انت۔ او اے دیوانا پد انشاءاللہ کہ واجہ نصیب اللہ صاحب ءَ گپ جتا، من لوٹاں کہ آئی ءَ مارا یک سکینے داتا کہ ما اے دیمتر ءِ گپا دیمتر ءَ برویں، وتی نودربرانا بگوشیں، حال بدئے کہ مئے جاور اش انت کہ ما حب کنیں بلوچی زبان ءَ، بلے مارا حب نیست، دپی حب ہچ نہ انت۔ شمارا گوں بستے بیائے بوان ات، وت بوان ات، وتی پشت ءِ آیوکیں وانین ات۔ اے مئے واسطہ گڑا باز وشی ءِ گپے بیت کہ آئی من منتوار آں کہ بالاچ دشتی و اشاں منی گونڈوے آرت نشتہ دیما کم وشی بوتوں۔ منتوار بالاچ شمئے درست سنگتانی کہ شما۔ او ما منت گراں واجہ نشتگیں مہمانانی کہ منی کرا ما باز دراجیں گپے جت نہ کناں۔ وہد باز گٹ انت کہ نندوکاں آیاں چیزے گپ جنگی انت۔ ما ہمے گپاں پد وتی چیزے گپ است اتاں، بلے ما شموشتاں، ببخشے، ما شمارا چہ پہلی لوٹاں کہ ببخشے۔ اور ہمینچو نشتگیں مہماناں بلکہ وتی دانکے گوشتانکے ہرچی گوشنت، گڑا آیاں ہم من دعوت دیاں۔ منت وار شمئے باز باز۔ سلامت۔